قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد এই কালেকশন যারা করতেছ একটু তাড়াতাড়ি করো اللهم صل على آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد যারা মরে গেছে যারা মা বাবা যারা মরে গেছে তাদের জন্য দোয়া হচ্ছে إنك حميد مجيد হয়েছে কালেকশন শেষ اللهم صل على محمد النبي وعلى آله وسلم টাকা ভিতরে পাঠায় দাও মসজিদের ভিতরে সব টাকা পাঠায় দাও اللهم صل على محمد النبي وعلى آله وسلم تسليما الحمد لله رب العالمين